نئون ديرو، خيراتو نيوز جي نمائندي ملازم حسين قلندري جي رپورٽ مطابق نئون ديرو قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي پڳدار پٽ شهيد مير مرتضيٰ ڀٽو جي 29هين ورسي نئون ديرو هائوس ۽ ڳڙهي خدا بخش ڀٽو ۾ ڌار ڌار ملهائي پئي وڃي. پاڪستان پيپلز پارٽي پاران نئون ديرو هائوس ۾ قرآن خواني ڪئي وئي. قرآن خواني ۾ پارٽي اڳواڻن M P A Jamil Soomro, Abdul Fattah Bhutto, Nisar Murad Bhutto, Mansoor Soomro, Syed Arshad Rashdi, Muhammad Anwar Buriro, Abdul Khaliq Bhutto, Sarfraz Mirani, Taufiq Bhutto, Khalid Karim, Kashan Qazi, Arif Soomro, Asadullah Bhutto, Zahid Jalbani سميت ليڊيز ونگ، يوٿ، سپاف سميت پارٽي ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. قرآن خواني بعد اجتماعي دعا گهري لنگر تقسيم ڪيو ويو. بعد ۾ ڪارڪنن جي قافلي ڳڙهي خدا بخش ڀٽو پهچي شهيد مير مرتضيٰ ڀٽو، قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو، شهيد محترمه بينظير ڀٽو ۽ ٻين شهيدن جي مزارن تي حاضري ڀري خراج عقيدت پيش ڪئي. پيش ڪيو جڏهن ته پي پي شهيد ڀٽو طرفان ڳڙهي خدا بخش ڀٽو ۾ مزار مزار اندر قرآن خواني ڪئي وئي جنهن ۾ وريام چنو، اياز چنو، زبير جتوئي، غلام رسول عمراڻي، مجيد سيال، غلام نبي ڪولاچي، شاهد ميان ڀٽو، ديدار ٻگهيو ۽ ٻيا شريڪ ٿيا. پارٽي چيئرپرسن غنويٰ ڀٽو طرفان پارٽي وريام چنو ۽ ٻين پارٽي اڳواڻن خصوصي طور تي شهيد مير مرتضيٰ ڀٽو جي مزار تي گلن جي چادر چاڙهي فاتح خواني ڪري شهيد قائد کي خراج عقيدت پيش ڪيو. شهيد مير مرتضيٰ ڀٽو ۽ ساٿين جي شهادت کي 29 سال گذري ويا آهن پر هن وقت تائين انصاف ناهي مليو. پي پي شهيد ڀٽو جا شريڪ اڳواڻ جونيئر ذوالفقار ڀٽو جي سياسي جدوجهد ۾ ان سان گڏ هونداسين. پي پي شهيد ڀٽو جا شريڪ اڳواڻ.